I M F حڪومت سان اقتصادي ۽ مالي پاليسين جي يادداشت جو مسودو شيئر ڪري ڇڏيو آهي. اوهان کي ٻڌايون پيا ذريعن موجب مسودي تي اتفاق راء کانپوء عملي سطح تي معاهدو طئي ڪيو ويندو. ذريعن موجب I M F جو وفد بجيٽ تي ڳالهين لاء ايندڙ مهيني جي آخر ۾ پاڪستان پهچندو. I M F ۾ ناڻي واري وزارت توانائي، پيٽروليم، ايف بي آر لاء هدف مقرر ڪيا ويا. اوگرا، نيپرا، ايس اي سي پي، صوبائي انتظاميا، زرعي آمدني تي ٽيڪس لاء نوان هدف مخصوص ڪيا ويا. ايم ايف پي تي معاهدي کانپوء مسودو واپس I M F ڏانهن موڪليو ويندو. اوهان کي خبر ڏيون پيا I M F حڪومت سان اقتصادي ۽ مالي پاليسين جي يادداشت جو مسودو شيئر ڪري ڇڏيو آهي. ذريعن موجب ايم ايف پي جي مسودي تي اتفاق راء کانپوء عملي سطح تي معاهدو طئي ڪيو ويندو. ذريعن موجب I M F جو وفد بجيٽ تي ڳالهين لاء ايندڙ مهيني جي آخر ۾ پاڪستان پهچندو. ايم ايف پي ۾ ناڻي واري وزارت توانائي، پيٽروليم، ايف بي آر لاء هدف مقرر ڪيا ويا. اوگرا، نيپرا، ايس اي سي پي، صوبائي انتظاميا، زرعي آمدني تي ٽيڪس لاء نوان هدف مخصوص ڪيا ويا. ايم ايف پي تي معاهدي کانپوء مسودو واپس I M F ڏانهن موڪليو ويندو.